كلمه طيبه لا اله الا الله محمد رسول الله كلمه شهاده اشهد لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اقرا بنت حفيظ عبد الرقيب اقرا بنت حفيظ عبد الرقيب आवाज तो कलिमा तैयबा ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह कलिमा शहादा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मद अब्दुहु रसूलु कलिमा तंदीद सुभानल्लाह अल्हम्दुलिल्लाह वला इलाहा बिलाली रंग है अपना गुलाबी हो नहीं सकता बिलाली रंग है अपना गुलाबी हो नहीं सकता बिलाली रंग है अपना गुलाबी हो नहीं सकता नबी का चाहने वाला नबी का चाहने वाला शराबी हो नहीं सकता वालेकुम अस्सलाम। रोजे कौन देता है रोजे अल्लाह देता है दुआ कौन सुनता है दुआ अल्लाह सुनता है जिंदगी और मौत कौन देता है अल्लाह देता है इस्लाम की बुनियाद तकाहिद क्या है तौहीद रिसालत आखिर उसके बाद मुझे हुए मजलिस को जगाने के लिए शबनूर बिनते सुनवा मरहूम आए और अपने नस्ल पाक पढ़े अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू ऐलान खुदा बंदी कुरान का नारा पर्दे में रहे बेटी ये फर्ज हमारा है ऐलान खुदा बंदी कुरान का नारा है पर्दे में रहे बेटी ये फर्ज हमारा है इस फर्ज के खातिर हम जा अपनी लुटा देंगे आका में शरीयत से दुनिया को हिला देंगे इस फर्ज के खातिर हम जा अपनी लुटा देंगे आका में शरीयत से दुनिया को हिला देंगे घबराओ न बहनो तुम अल्लाह ही सहारा है आका में खुदा बंदी ईमान हमारा है घबराओ न बहनो तुम अल्लाह ही सहारा है आका में खुदा बंदी ईमान हमारा है ऐलान खुदा बंदी कुरान का नारा है पर्दे में रहे बेटी ये फर्ज हमारा है इस्लाम के गद्दारों सर अपना उठाओ ना इस्लाम के बेटी है तुम हमको डराओ ना इस्लाम के गद्दारों सर अपना उठाओ ना इस्लाम के बेटी है तुम हमको डराओ ना हिम्मत है हमें टोको दम है तो हमें रोको ऐ दुश्मन भी तूने हमको ललकारा है हिम्मत है हमें टोको दम है तो हमें रोको ऐ दुश्मन भी तूने हमको ललकारा है ऐलान खुदा बंदी कुरान का नारा है पर्दे में रहे बेटी ये फर्ज हमारा है अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातुहू देखिए ये बच्ची ने जो नज़म सुनी
पढ़ दिया कि पर्दे में रहे बेटी ये फर्ज हमारा है। इंशाल्लाह आप लोग अमल करेंगे ना, पर्दे में रहने के लिए पर्दे इख्तियार करना है। आप लोगों को अगर मदरसा से निकल कर बाहर जाना, अपने घरों में मेहमान जाना है, प्रोग्राम में जाना है, कहीं शादी ब्याह वगैरह में, तो ये देखना है हमको कि पर्दे का लिहाज करके तुम लोग को जाना है बच्ची। जो कुरान सीखे और दूसरे को सिखाए। हदीस नंबर 3 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, इनमें से आलिम का हसन अखलाक तुम में से बेहतर हो सकता है जिसके अखलाक सबसे अच्छे हो। हदीस नंबर 4 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, यारमुल्लाह मुल्लानास अल्लाह का हर सब पर हमले करता जो लोगों पर हमला करे। हदीस नंबर 5 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, अल मुस्लिम अबुल मुस्लिम मुसलमान मुसलमान का भाई है। हदीस नंबर 6 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, अल मुस्लिम अबुल मुस्लिम मुसलमान मुसलमान का भाई है। हदीस नंबर 6 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, अल मुमिन मेरा तो मुमिन ईमान वाला है ईमान वाले की लाइन है। हदीस नंबर 7 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, मन सतर मुस्लिम मन सतर अल्लाह की दुनिया वाला अगला जब सब किसी मुसलमान का इल्म छुपाएगा अल्लाह तआला दुनिया वाले पर सौ ही पर पर्दा डालेगा। हदीस नंबर 8 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, लेसल कब्र का मुआयना सुनी हो बाद यकी बात की तरह नहीं सकती। जिस अल्लाह फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, मन से मदद जाए जब हम सब समझ जा पाए। जिस बदस फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, उस सुनी सन्नी में उसने बात अच्छा मान अपना बेहतरीन बात है। जिस में 11 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, अगर वह जब तई वह तो सदा अच्छी बात करना सदा है। जिस में 12 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, मन दवा जाली लाए या पागला जो अलग ही आज भी होता है अल्लाह तआला उसको बुलंद करता है। नंबर 13 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, और सही मंगवा ने बेगैर ये वक्त वो है जो दूसरों से बिना हासिल करे। हदीस नंबर 14 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, और तवक्कुल अल्लाह का फा जो अल्लाह तआला पर भरोसा करता है अल्लाह तआला उसके लिए काफी है। हदीस नंबर 15 पहले अजमत 15 मल्ले में सही अल्लाह या सवाल है जैसे अल्लाह तआला से सवाल नहीं करता अल्लाह तआला से नाराज होता है। नंबर 16 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, अता इब्न नजमी अमल ला जबल गुनाह से तौबा करने वाला ऐसा गोया से गुनाह नहीं किया। नंबर 17 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, इजा जा 17 इतना 17 में इजारत तस्तई मसना मासीता तो आदमी को सदमा दे जो चाहे वो करे। नंबर 18 फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, लाइल और मुल्कु में मिन दूरी मिन दूरी को आदिन करते मुमिन की सुरक्षा से मर्दवार सादिया था। आदमी का जुटा निकले इतना ही काफी है जो कुछ ने मेरे पक्षी का बाहर बना शुरू कर दे। फरमाया रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने,
أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان بننے کی دعا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم پانی پینے کی چھ سنت نمبر ایک جایا سے پینا نمبر دو بیٹھ کر پینا نمبر تین دیکھ کر پینا نمبر چار بسم اللہ کر کر پینا نمبر پانچ تین سانس سے پینا نمبر چھ پینے کے بعد بسم اللہ الرحمن الرحیم فرمایا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے الجنت تحت اقدم الامہات ماں کے قدموں کے نیچے جنت ہے سب سے زیادہ عزت وہ خدمت ماں باپ کی کرنا چاہیے ماں باپ کے ساتھ نگاہ نیچے کرنا آہستہ سے بات کرنا چاہیے ماں باپ کے سامنے غصہ نہیں کرنا چاہیے ماں باپ کسی کام کرنے کو کہے تو ان کی بات ماننا چاہیے ماں باپ کی خدمت کرنے سے اللہ راضی ہوگی اور جنت ملے گی جلدی آؤ گھبرانا نہیں ہے سب کو بولنا ہے جو بولنے کہوں گا جو جتنا ہے اتنا سناؤ جلدی کیا ہے تم کو کلمہ ہے کلمہ پڑھو ادم آواز ملے لا اله الا الله محمد رسول اللہ نماز کے لیے وضو کا ہونا شرط ہے اس لیے وضو اور غسل کے فرائض کو بیان کرنے کے لیے تحریمہ خاتون آئی تحریمہ خاتون بنت طریق أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وضو کا بھائی چار ہے نمبر ایک پیشانی کے بالوں سے تھوڑے کے نیچے تک ایک کان کلو سے دوسری کان کلو تک پورے چہرے دھونا نمبر دو دونوں ہاتھوں کو عین سمے دھونا نمبر تین چوتھا ہی سر کا مسا کرنا نمبر چار دونوں پاؤں کو تکو سمے دھونا غسل کے بھائی تین ہے نمبر ایک گرگر کے ساتھ کلی کرنا نمبر دو ناک میں نرم ہڈی تک پانی کھوچنا نمبر تین پورے بدن میں پانی ہمارے بچے کو دن دگنی رات دگنی ترقی عطا فرمائے حضرت ابو ہریرہ مکتب کو اللہ تبارک و تعالیٰ کامیاب بنائے اور بچوں کو اللہ پاک شوق اور جذبات پیدا فرمائے پڑھنے کا شوق دے اور اساتذہ کو اخلاص کے ساتھ پڑھانے کی توفیق دے اور ان کے ماں باپ کو بھی جذبات اور شوق پیدا فرمائے آمین ثم آمین واخر دعوانا ان الحمد للہ رب العالمین درود پڑھیے دعا ہوتے ہیں اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين حسبنا الله ونعم الوكيل ونعم المولى نعم النصير يا حي يا قيوم برحمتك نستغيث رب اغفر وارحم أنت خير الراحمين رب اغفر وارحم أنت خير الراحمين اللهم اغفر لي وارحمني واعفني
اللهم اغفر لي واعفني اللهم اغفر لي واعفني وارحمني اے مولائے کریم پاک پروردگار اے اللہ ہمارے گناہ کو تو معاف فرما اے اللہ ہماری خطاؤں کو درگزر فرما اے اللہ ہمارے سارے سیئات کو حسنات سے مبدل فرما اے اللہ خصوصاً آج کے اس پروگرام کو تو بہت قبول فرما اے اللہ ان چھوٹے چھوٹے بچے بچیوں نے اے اللہ جو پروگرام میں اللہ حصہ لیا ہے اے اللہ اس کو اللہ پروگرام لینے کی اللہ جذبات پیدا فرما پڑھنے کی اللہ شوق پیدا فرما اے اللہ ہمیں پڑھانے میں اللہ شوق پیدا فرما اے اللہ ہمیں اخلاص ان کی اللہ ذمہ داروں کو اے اللہ ان کے ماں باپ کو اللہ عزر عظیم سے نواز دے اے اللہ جو دنیا سے جا چکے ہیں اے اللہ ان کی قبروں کو اللہ نور سے منور فرما اے اللہ نور سے منور فرما اے اللہ ہمارے اللہ ابو اے ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مکتب کو اللہ دین دوگنی رات چوگنی ترقی عطا فرما اے اللہ ان میں اللہ شرکت ہونے والے احباب کو اے اللہ بچے بچی کو اللہ تو قبول فرما اے اللہ ان کے ماں باپ کو قبول فرما اے اللہ ان کے ذریعے سے اللہ محلے کو اللہ تو دین کو داخل فرما اے اللہ ہر گھر کے دین کو داخل فرما اے اللہ ان کے گارجن کو اے اللہ ان کے ماں باپ کو اے اللہ دین کی حقیقت اللہ ان کے دلوں میں اللہ اتار دے اے اللہ بچوں کے دلوں میں اے اللہ دین کی اہمیت قرآن کی عظمت اے اللہ ان کے اللہ دلوں میں داخل فرما ہمارے دلوں میں داخل فرما اے اللہ ہمارے دلوں میں داخل فرما اے اللہ ہمارے اساتذہ کرام اے اللہ جنوں کے علم سے ہم استفادہ حاصل کیے ہیں اے اللہ ان سب کو اللہ تو جنت الفردوس میں داخل فرما اے اللہ جنت النعیم کے فیصلے فرما اے اللہ ہمارے گھر میں برکت عطا فرما اے اللہ ہماری کمائی میں وسعت عطا فرما اے اللہ ہمارے گھر میں اللہ برکت عطا فرما اے اللہ ہمارے بچوں کو اے اللہ آنے والے نسلوں کو اے اللہ علم دین سیکھنے سکھانے کی توفیق عطا فرما اے اللہ علم دین سے آراستہ پیراستہ بنا اے اللہ ملک کے حالات کو اللہ تبدیل فرما اے اللہ ملک کے حالات کو تبدیل فرما اے اللہ پورے عالم کے اندر اے اللہ قرآن کی عظمت دین کی اہمیت ہر اللہ مومن کے دلوں میں داخل فرما دے اے اللہ مومن کے دلوں میں داخل فرما اے اللہ نورانی مسجد کے زیر اہتمام اے اللہ جو مکتب ابو ہریرہ چل رہی ہے اے اللہ اس میں برکت عطا فرما اے اللہ ان کی اہمیت کو اے اللہ ہر دلوں کے اندر داخل فرما اے اللہ محلے میں اللہ ان کی اللہ اہمیت کو داخل فرما محلے کی اللہ ہر فرد کے دلوں میں اے اللہ ماں بہنوں کے دلوں میں اے اللہ ان بچوں سے اللہ محبت عطا فرما اے اللہ اس مکتب سے اللہ محبت عطا فرما مساجد اور مدارس سے اللہ محبت عطا فرما اے اللہ تو ہمیں قبول فرما اے اللہ ہمارے بچوں کو ایک بنا نیک بنا اے اللہ صالح بنا اے اللہ دین کی اہمیت سمجھنے والا بنا قرآن کی حقیقت کو اللہ سمجھنے والا بنا اے اللہ ہم کوئی بنا اے اللہ بدگوئی سے ہم سب کی حفاظت عطا فرما اے اللہ جھوٹ گوئی سے حفاظت عطا فرما ہر طرح کی اللہ ہمارے بر سے اے اللہ ہمیں ہمارے بچوں کو حفاظت عطا فرما اے اللہ ہر طرح کے شرور قدم سے حفاظت عطا فرما اے اللہ ہماری دعاؤں کو محض اپنے فضل کرم سے آخر نبی پیارے آقا محمد عربی صلی اللہ علیہ وسلم کے صدقے قبول سے قبول فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ و نور عرشہ محمد و آلہ و اصحابہ اجمعین آمین برحمتک یا